مان ٿورو هوشياري ڪري ماڻهو وڏا چالاڪ اٿئي گهري ويندئي. وعليڪم السلام. سائين اتي ڪٿي گهمندا ڪنڌڪوٽ ۾. اڙي پوزٽ خان ڪنڌڪوٽ وچ. توهان پوزٽ خان اتي هئا ڪيئن ڪنڌڪوٽ ۾. ڪنڌڪوٽ ۾ ڇا آهي يار صفا سادو آ نه هاڻ اسان ته فيصلا ڪرڻ لاء دبئي وڃون ٿا آمريڪا روس به وڃون ٿا. ڪنڌڪوٽ ۾ توهان فيصلو ڪرڻ. پر ڪنڌڪوٽ ڀرا منهنجو. توهان مشير سان نه آهي. نه مشير ساڻ the مشير نه آهي هي گلو آ. هي باقي ڪير آ. هي ته خچر نه سائين اهو سهراب هوندو آ هي ڪٿي مشير آ. نه سهراب اڙي بابا ان کي مان ڪڍي ڇڏيو آ ڪجهه سڻان ٿو پادر هڻندي دير نه ڪندومانو. سائين هاڻي اسان ان سان مشير هجي ته سٺو آ نه هي. مسئلو ڇا آهي بابا. اسان تنهنجو ڪم نه هئي اسان وڏيرو پوزٽ ڏي هڪڙو فيصلو کڻي آياسين اهو فيصلو ڪندي. مشير کان سوا ڪم هلندو مانجو ڪم ڪيئن نه وڃي. مشير تون نه آهين نه. هي مشير سوا ڳالهائڻو ڪتو اٿئي. اڇا ها اڇا هي ماڻهو کي کوٽائيندو اهو نه. اڇا ٻيو ڪير. ها هاڻ ڳالهه ٻڌ. ها هاڻ تنهنجو فيصلو مان ڪندس. ها مسئلو ڇا آهي؟ زائفاڻو مسئلو آهي مرداڻو آهي؟ مرداڻو آهي بابا مان ٻڪري کائي ويو هو هي پاڻ. ٻڪري کائي وئي؟ ها انهن جي ڪري ته آيم نه. ٻڪري ماڻهو آ سڄي ٻڪري کائي ويو آ. ٻڪري پئسا کائي وئي ٻڪري جا. ٻڪري جا پئسا کائي وئي مشين تون به سمجهي ٿو ڪر. آهي کائڻ جي پر پٽي کائي ويو ته پوء ڇا پئسا ڏني نه نه ڏنائين پئسا نه ڏنائين کائي ته وئي کڏ ۾ پئي هاڻي پئسا ته ڏي نه. ڪهڙو مشين وڏيرا پئسا مليا آهن جو هن کي ملدا. هاڻي پٽ ڳالهه ٻڌ ٿورو هن جي ڳالهه کي ٿورو سوچ. هاڻي جي ٻڪري جو مسئلو آهي هاڻي ايترا پئسا پاڻ وٽ آهن ڪٿي هن جو فيصلو ڪيون ٻڪري سڀاڻي چٽي ته مون تي پوندي نه. اسان جي جيڪا چٽي تو تي وڏيرا پوندي ڳالهه آ سونس جي. اسان جو وڏيرو تون آ نه. فيصلا ڪيئن ڪندو تون. ٻڪري ڪهڙي رنگ جي هئي؟ ٻڪري سائين. ههڙي رنگ جي تو جي رنگ جي. رنگ جي هن جي هئي. مشير جي لڳي پئي اسان کي. ههڙي رنگ جي. پوء ته مالڪ اهو ٿيو نه. پوء ته مان مالڪ ٿيم. اهو هاڻي هن سان ملي پوء تون جي ڪيئن. تون جي ڪيئن. چلا فيصلو.